دیمتر کہ مئے گشندہ ایں کہ آئی ءَ ما دعوت دئیگا ہاں، آ استاد امام بخش مجنو ءِ شاگرد ایں۔ ما پیسرا آئی ءِ باروا گوشتگ ات کہ آ چماں چہ معذوریں گشندہ ایں۔ آئی ءِ لہتے والیم ہم نیادی آتکا و باز جوانیں وڑیا گوشیت، گوں شمئے چاپاں، گوں شمئے دلبڈیاں، عارف نور۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش دیوان ءِ منت ءَ گراں، واجہ ءُ مہمانانی آؤکیں واجہ منی پلیں استاد، استاد امام بخش مجنو صاحب ءِ نام ءَ پروگرام دارگ بوتا ءُ سوسائٹی ءَ داشتا، واجہ نی منتوار باز باز۔ واجہ اسحاق خاموش ءِ، واجہ حبیب حسن ءِ، بازیں سنگتانی منتوار کہ مارا دیوان ءَ ساڑی کرتا۔ یک چیزے گوشگ ءَ وتی استاد ءِ، رنگ برگشتہ شپ ءِ انگت بلے بام نبی۔ سیمی اسکول۔ او من دل ءَ جزماں کہ ملا تو کاری کتا۔ اوڑے مکت و ناحق ءَ جہانا، بلے کسے بنام نبی لاڈا لاڈا۔ او رنگ برگشتہ شپ ءِ انگا بلے بام نبی، رنگ برگشتہ شپ ءِ انگا بلے بام نبی۔ تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا، تلوساں من پہ سبا، تلوساں پہ سبا۔ منا آرام نبی، منا آرام نبی، منا آرام نبی، منا آرام نبی۔ رنگ برگشتہ شپ ءِ۔ واہ۔ باز وش، عارف نور تئی منتوار۔ بلوچی میوزک پروموٹر سوسائٹی۔ من گوں ڈاکٹر راحیلہ شے ءَ دزبندی کناں کہ آ بیایت عارف نور ءَ ایوارڈ بدنت۔ ڈاکٹر شے راحیلہ۔